وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. الصلوات إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. پڑھو سارے جب انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. الصلوات بسم اللہ الرحمن الرحیم. کل نفس ذائقۃ الموت. الصلوات دعا ہے کہ معلم لم یزل جڑے ٹرے جتنے قدم ٹر کے مالک عبادت ہے. میں اللہ دی دار ہے کتاب خدا دی ذات فرما رہی ہے کہ ہر ذی روح نے موت دا ذائقہ چکھا ہے. جو بھی دنیا تے آیا ہے اس دنیا چھوڑنی. موت یہ جڑی موت آئے اسانو موت آندھی ہے اسا ڈردے کیوں ہیں؟ ڈردے کیوں ہیں؟ وجہ ایک بھی مومن نو پہلے تو موت تو ڈرنا بھی نہیں چاہیے. مومن دا انتقال ہوتا ہے یعنی ایک جگہ تو دوسری جگہ منتقل ہوتا ہے. ایک جاگیر نو چھوڑ کے دوسری جاگیر چلا جانا. موت ہے اللہ دا ایک امر. سمجھ آگے نا؟ موت اللہ دا امر ہے اور تیرا مرشد علی اول الامر ہے. حیدری آئے مرشد علی کون ہے؟ اول الامر یعنی موت دے اتے حکم لاگو کرنا لا اس نو اول الامر آدھے. مولا علی علیہ السلام فرماتے ہیں کہ اس وقت توڑی ملک الموت دی جرت ہی نہیں کہ مومن یا کسے دے قریب چلا جاوے جب تک میں علی اجازت نہ دیواں. جب تک میں علی اجازت نہ دیواں اس وقت تھوڑی ملک الموت نو نہیں اجازت وہ نہیں جا سکتا. کیونکہ مولا علی علیہ السلام دی کرسی لگ دیئے ہر مرن آلے دے سران دی اور جدہ کرسی لگ دیئے تو سرکار فرمائے ہیں مومن دے پاروں کہ ملک الموت خیال نال روح قبض کرے میں علی دا غلام ہے. میں علی دا غلام ہی خیال نال روح قبض کریں تو پھر اسے ڈرتے کیوں ہیں؟ سمجھ آگے ڈرتے اس واسطے ہیں کیونکہ جڑا سا پیریڈ گزار کے جا رہے ہوتے ہیں جڑا ٹائم گزار کے جا رہے ہوتے ہیں اس ٹائم دے وچ او مومن کدی نہیں ڈریا جڑا ساری زندگی آدھا ہے میرا اللہ میں معاف کر. جڑا استغفر اللہ دی تسبیح پڑھتا ہے وہ کدی نہیں ڈریا.
جنوں توفیق بھی نہیں ہوئی کہ میں معافی چ منگا، وہ بندہ جھانکا لینا ہے، وہ بندہ ڈرتا ہے کہ میں یہ دنیا چھوڑیندہ پیا پتہ نہیں میرے نال بڑھ سی کے سائیں فرمیندے ہیں یاد رکھ لے۔ ایک بندہ آ گیا نا امام رضا علیہ السلام کو، اللہم صلی علی محمد و آل محمد، سرکار کو آیا تھے آگے نعیم دے اوپر عدد سائیں بڑھڑا ہاں طبیعت راندی تھوڑ جی کرا وہ جڑے بڑھڑے بیٹھے ہو ساری زندگی جو علی علی کیتا ہی نے کہ وقتوں کو بے وارث ہے، اور وارث سے تو وارث سال ہے، بے وارث نہیں ہو، پریشان نہ ہے کر بس اے آگیا سائیں طبیعت راندی خراب نکا نکا بخار ہے پیا بندہ جو ہے کدی گلک بنے ایسا ہی تے وقت او وارث بن سو نہ قبر ہے چھے وارث بن سو حجت خدا مسکرا کے فرمایا ساری زندگی ساڑھے دشمن نو دشمنہ کے تے بات آج تو پریشان ہونا چلا جا میں رضا تیرا وارث ہوں حیدری آئی اور ادھے نالو ڈھیر نہ بندے دے میں نہ ہی یاد آئے سمجھ آگے نا اور مدہ ہے کہ نا ہی چاہاں بھائی فلاں تے فلاں امداد تے فلاں تے فلاں ہے تو کیا ہے کہ میں سارے بلا سکتا تے انشاءاللہ میں بہت مطمئن نہ پیا کہ تُسا بڑے ذوق نال میں نے سن دے ہو سمجھ آندی بھی ہے نا جی سرکار فرمایا کہ چلا جا پریشان نہ ہو گھبری نہیں ساری زندگی تے سڑے نال پیار رکھے آئے سمجھ آندی تائیں کوئی کمیوں نہیں امام بنے تو وارثان آئے کائنات دے وارثان ہوتا ہے وارث بنے آئے بس چلا گیا کچھ دنہ دے بعد پھر آیا رضا امام بادشاہ سرکار ممبر تے بیٹھے ہیں اتفاق فرما رہے ہیں نال اے جڑے زوار بیٹھے ہو ابو سلط نال سجیوں ادوں مراد دوئے صحابی چہیتے غلام ایک کولو بیٹھے سرکار انہیں کرسی چھوڑی ہاتھ ہواج بلند کی دنے انہیں ہاتھ بلند کر کے فرمایا کہ خبردار خبردار ابو سلط مسکرا پیا جان دے ہاں دے اے ولی اللہ ہاں پہ جان دے ہاں باقی مجمع میں دسن واسطے سرکار ایک ہی پہ فرمے دے ہو مجمع اتنا سامنے تسا اٹھی کھلے ہو گالی کا ہی نہیں دیا کہ خبردار سرکار مسکرا کے فرمایا بول گیا وہ جڑا بڑھڑا آیا ہی آئے ہائے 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 وہ جڑا بڑھڑا آیا ہے وہ ٹر گیا ہے او دے ورثاء نے انہوں دفن کیتا ہے تویز قبر بند ہویا ہے کہ سوالی سوال واسطے آ گئے وہ سوال پہ کر دے ہن تے میں رضا کیا ہے انہوں نے خبردار خیال نال سوال کرے آئے میں رضا دا غلام ہے اپنے آپ کو کمزور نہ سمجھے کر لیکن سائیں فرمیندے ہیں یاد رکھ تو جو دنیا تے پھر رہی ہیں ٹر رہی ہیں اپنی شکل اپنا وجود اپنے ہوتے ایسا اپنے ہوتے کنٹرول کر آمن والا دشمن ہوئے انہوں پتہ لگ بنجے جو علی دا غلام ہے سمجھ آگے ایسا کردار ایسی اپنی صورت شکل بنا سائیں نال یہ جڑی 5-6 فٹ دی باڈی ہے نا 7 فٹ دی 6 فٹ دی باڈی اس سے دیوتے دین لاگو کرنا ہے سمجھ آگے نا اس سے دیوتے دین لاگو کرنا ہے اور کنا ہی نہیں لاگو کرنا اس سے دیوتے کرنا ہے اس سے دیوتے کنٹرول جدہ تیرا ہو گیا نا پھر تو آگ سے دیوار ٹورپو ہے ٹورپو مسیح ایتے جیویں تم بیٹھا آگ سے اونج پیو سی جی اگر اس 6 فٹ دی باڈی دیتا ہے اگر ضمیر کنٹرول کر لیا لیکن اس سے تے نہ کر سکیں جڑے ڈھانچے نو 24 گھنٹے تو یہ چل رہی ہے ٹور پھر رہی ہے سمجھ آگے نا یہ اس سے کنٹرول کرے سے تو تم پھر کامیاب ہے اگر نہ کرے سے تو پھر کامیابی نہیں ہے بھائی
تو پھر اج بھی میں نیٹ تے ویکھ رہا کہ ایک بندہ جڑے قبر بناون والے ہوندے وہ قبر بنا رہے ہیں، اچانک انہاں دے کول ایک نال والی قبر وہ پھٹ گئی، میں ویکھ رہا نیٹ تے وہ پھٹی تے انہاں وقت میڈیا والے نے سڈیا، انہاں کیا عجیب بات ہے، بالکل چکی قبر ہے، وہ اتنے پتہ نہیں کتنی قبراں تے او تلو پھٹی ہے، جے ویکھیا ہے نا تا او جڑا مردہ ہاں او دا کفن سلامت آئی مکمل ہے، کیوں؟ کیونکہ یقیناً ہی وہ اللہ دے نزدیک اس کا کوئی مقام ہے، نہیں تو کفن بھی میلا نہیں ہویا۔ اس واسطے اس باڈی تے قانون لاگو کرنا ہے، اس باڈی تے کوشش کر مت سائیں ناراض نہ ہو جانا، مجلس حسین ہے اس آنا ہے نا تے اپنے آپ کنٹرول کر کے آ، یہ جڑی جات آبان ہے اتنے بانا تیرا جڑا ہے یہ تیرا ساہ لمنا عبادت ہے، سمجھا؟ یہ ساہ لمنا عبادت ہے، یہ پتہ اس لئے لگنا ہے جلے قبر آمنا، تینوں پہلے پتہ نہیں لگنا، اس وقت پتہ لگ سی جدہ تو قبر ویسے تے اگو سائیں انتظار پہ کریں گے اس سمجھا؟ سائیں انتظار کریں دے قبر ویسے تو پتہ لگ سی موت برحق کے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے، کوئی بھی ہے اس مرنا ہے، چھوٹا ہے اس مرنا ہے، بڑا ہے اس مرنا ہے، ہر کہیں دنیا چھوڑنی ہے، لیکن مومن واسطے اس واسطے مومن دا انتقال ہوتا ہے کہ جڑا قبر چ لہنے ہیں، قبر بندہ مرتا ہے دنیا ضمیر چھڑیندا ہے تے بندہ مرتی باقی حکم پیا ہے، گلاں چلو سن لو بھائی نے ذمہ کیتا ہے کہ بندہ دنیا چھوڑی ساہ آ جا رہے ہیں، سکرات لگی ہوئی ہے، ساہ آ جا رہے ہیں، اس وقت کی حکم ہے، اس وقت حکم ہے کہ او دا رخ ادھے کعبے والے پاسے کر چھڑے دے تو میں آپ ہو جا، پھر میں لمبا ہو جاواں بعد چلیں پھر لمبا ہو جائے، سمجھ آ گئے؟ یہ ادھر رخ کدھے کرو کعبے والے پاسے کرو، کیوں کرو؟ جدہ ساہ نکلدا بھی ہوندا ہے نا آخری لمحات ہوندے اتوں سرکار علی بادشاہ تشریف لے آندے، بندے دے غلط ارادے غلط سوچیں نے پہیاں پتہ نہیں کندے کلو سن لیا نے بھئی یہ جناب دے کعبے دیر پیر کریں دے، اور بابا پیر مقصد نہیں، مقصد ہے چہرہ کرنا، حیوان میں جو تو ذبح کر رہی ہیں تے حیوان دا رخ تو رخ کریں نہیں دے یا دے پیر اس لئے تیرے دینے چاہتے ہیں، سمجھ آتے ہیں؟ تیرا ذہن اس ٹائم کے ہوندہ ہے جلے حیوان ذبح کر رہی ہوندہ ہے، تیرا ذہن ہوندہ ہے کہ کعبے والے پاسے رخ، اگر تھوڑا جیا رخ انج ہٹ گیا کعبے والے پاسے یہ ذبح ہی نہیں ہوگا، جب مومن بھی امردہ ہوئے علی بادشاہ فرمائے دیں ادھر رخ میرے والے پاسے کر، میں نجف چھوڑا ادھر چہرہ کی دائیں بے پاسے نہ ہوئے، کانڈ کی دائیں بے پاسے یہ دیدے نہ ہوئے، ادھر رخ تبدیل نہ ہوئے، اس پاسے کر، کیونکہ سرکار کیوں تشریف لے آنے سکرات دے وقت ادھر رخ اس پاسے کر، وجہ لوگ مر ملتا ہے نا وہ دی چار پائی انج تینج رکھ، وہ دا منہ پھیر اس پاسے، پھر حکم ہے بیا بھئی اس نو غسل دیو، پھٹے تے لٹایو، یہ گلاں کوئی ذاکر ہی نہیں کرے گا، آج میں پتہ نہیں کیویں ذہن تے آ گئی، اس وقت حکم ہوندہ ہے کہ انہوں پھٹے تے لٹایو، لٹا کے ادھے پردہ بنایو، پردہ بنا کے ان بالکل محفوظ کر کے چار بندے ہونے جڑا اس نے غسل دے ہیں، ترائے ہونے جتنے ہونے آسانی نال غسل دے ہیں، تو کپڑے ایسا لہایا تے بدن نو یہ جڑا ہاتھ لاؤنا ہے نا یہ بھی ان تکلیف ہوگی ہے بڑا آسانی نال انہوں، کیونکہ سلیمان محمدی کے ضمیر سوال کیتا گیا کہ تیں موت نو کیویں سنیا ہے علی بادشاہ تو،
سرکار نے فرمایا، سرکار نے بھجن سرکار نے فرمایا، سلیمان محمد نے فرمایا کہ جبر دا کپڑا ہوئے اس نو خاردار کانٹے دار جھاڑی تے سٹیا، یعنی بیر تے سٹیا جائے وطن تیزی نال چھکو، جی میں اس کپڑے دی تند نال تند ہوئے نہیں ہے نا، حالت موت بندے دی ایک کیفیت ہوئی، انہوں ایستا ہاتھ لائے ہو، اس نو سونا غسل دیو، غسل دے کے پھر اس نو کفن پوایا جاتا ہے، کفن پوا کے پھر اس نو جنازہ چایا جاتا ہے۔ حکم ہے کہ جلے تسا ٹرتے ہو نا وہ دا رخ کعبے والے پاس ہو، اس لئے مراد نہ لیا کرو بھی میرے دے پیر دے نہیں، رخ ویکھیا کرو۔ اچھا تو جب جنازہ لے کے ٹرتے ہو نا تو اس وقت کی کرنا چاہیے؟ اس وقت پیچھے جڑے بندے آ رہے ہیں وہ کوئی نہ کوئی کلمات پڑھیں، کوئی سورہ پڑھیں، درود پڑھیں، وہ واسطے دعائیں مغفرت منگ دیا میں معصوم فرماندے ہیں کہ جنازے دے پیچھے جڑا بندہ ہنس پوے یا مسکرا پوے حبطت اعمال دے اعمال ضبط ہوئے۔ سمجھ آ گئی؟ پھر کیا ہوتا ہے؟ پھر جدہ او جناب جنازہ چین دن نہ گھروں اس وقت او دی روح جڑی ہے مومن دی روح وہ ساڑ میں رہتی ہے، وہ پتر میں سڑے دی، وہ دیو وسطہ انہوں ساڑ مارنا، بہن ہوئے، برا ہوئے، ماں ہوئے، پیو ہوئے، ایک ایک دی منتاں کریں دی روح، میں نو کدے لے کے جا رہے ہو، میں نو کدے لے جا رہے ہو، میں نو کس پاس سے لے کے جا، نہ لے جاؤ میرا ایک گھر ہے، میرے تسا بہن بھراؤ، لیکن او ساڑ مرند ہے، آواز سانو نہیں سنی، وہ ساڑ مرند اسا آواز نہیں سن سکتے۔ معصوم فرمیندے ہیں کہ اس نو لے کے قبرستان جلے جاؤ، قبر دے کولو دی منجی رکھو، اتنی دور رکھو جو 3 منزلہ اس نے دیو، جنوب کی مجلس 3 منزلہ دیو، انہوں پہلی منزل دیو و دوئی دیو و تریے، کیوں دیتیاں ویندیں اس واسطے؟ انہوں آکھیا ویندہ تیار ہو جا تو اپنے اصلی مکان جانی، جدہ قبر اچ لہایا ویندہ ہے، تویز قبر جدہ قبر اچ لہایا ویندہ ہے تو اس وقت سما کے حکم ہے بھئی یہ جڑی دیوار ہے نا ان قبر ہوندی ہے کعبے والے پاسے دا رخ کرنا ہوندا ہے، انج سمایو جی میں بندہ پاسے دے باہر سمجھدا ہے، جی رات دے بارے حکم ہے بندہ سمے کعبے والے پاسے منہ کر کے تو او دا بالکل پاسے پرنا جی میں بندے تو سمجھے ہو منجیاں تے انجے اس نو سمایا دیوار نال این بالکل این کر کے سمایا، کیونکہ امیر کائنات دی کرسی ہے، علی بادشاہ تشریف آیا وہ سرکار آمدن تے انہوں سمایا جائے، پھر وہ نال تلقین پڑھنی ہے، ساڑھے معصوم امام فرماتے ہیں تلقین ضروری ہے، وہ پڑھو، کیونکہ علی بادشاہ سفین تو واپس آ رہے ہیں تے رستے دے وے جتھے قبرستان دے کولو ایک انسان دے سر دی ہڈی پئی آئی، توجہ کریا بھائی، ہڈی پئی آئی تے ہڈی نو چایا، سرکار نے ویکھیا تے ویکھ کے فرمایا سلیمان اس سیر دی پوزیشن کے پہ ضمیر او دے بالکل ہڈی گوشت ہی کوئی نہ، ہر پاسے سوراخن بالکل ہڈی کھوکھلی ہڈی ہے پہ۔ سرکار فرمایا سلیمان کی پروگرام ہے، اگر علی چاہے تو اس کو زندہ کرے، سلیمان ایمان دے دامے درجے تے فیض نے، سرکار اینی کر کے نہ کوثر، سرکار اینی کیتا، سرکار نے ویکھیا تے ویکھ کے فرمایا اسے نو جگاواں، اسے نو زندہ کراں، کہ مسکرا بھی ایمان دے دامے درجے تے فیض، مسکرا بھی مولا یہ وقت یہ ہوں انسان بن سی، پتنی یہ دا وجود کی دے گیا، یہ دا ماس کی دے گیا، یہ پورا مکمل ہو سی، سرکار وقت اٹھی سی، ہاں جی یہ مجمع نو سمجھاون دی بات ہے، سلیمان تاں کی تھی، تو سلیمان یہ گل کی کہ علی بادشاہ مسکرا پہ، مسکرا کے نا سرکار دے کولو ہڈی سر رالی دے کولو کھلو کہ تیرے میرے مرشد نے پیر دے این انگوٹھا لایا، انگوٹھا لایا تو فرمایا اٹھیو بندہ خدا، پتنے کدوں مکمل دا وجود آ گیا،
پتہ نہیں کی دعا ہے قرآن وچ نہیں حضرت عیسیٰ علیہ السلام مٹی دے بنے دیان پرندے بنا کے تے بتا دیان بھوکا مرے دیان چال مائیں پرواز کر دے وہ اڑ وہیں دیان سمجھ آندی پہلے اچھا تے پھر کیا ہویا جنہیں مکمل انسان اٹھیا نا تے اٹھی کے تے او بھاج پیا اوئے ہوئے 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 اٹھی پیا تے بھاج پیا تے مولا نو سلام ہی نہ کیتو سے مولا نو پوچھیوس بھی نہیں زندہ جو ہے تے اکھ ملیندو یعنی کر کے اٹھیا تے آدھا ہے اینا جمل میرا اٹھ کی دے گیا اٹھا دا چرواہ ہے انہاں تے اٹھ گئے اس کھڑی تے گلیندہ پرانی بات ہے بھائی زامن پرانی بات ہے بندے گل کریں دے بندے تے اٹھ کھڑی گئے تے او اٹھ دے تو چائی ودو ہوئے او دی پھوسی چاہ کے تے او ودو ہوئے کادا او جندے اے ہن پہ او کی دے گیا آدھا ہے کہ اینا جمل میرا اٹھ کی دے گیا بندہ بتا ہے مولا نس پہچانیا سمجھنے سائی ملا رکھیا تو پتہ لگیا سمجھ آندی پہلے بس اٹھے ہے آدھا میرا اٹھ کی دے گیا علی بادشاہ انڈیٹا سلیمان علیہ پاسے بیٹھ کے فرمایا سلیمان یہ مالک ایمان سرکار نے فرمایا سلیمان یاد رکھ لے جڑا یہ تلقین کا حکم ہے نا اس سے واسطے حکم دیا جڑا بندہ مرد ہے نا جڑا بندہ ساری زندگی زبان تے ورد جاری رکھتا ہے جس نو یاد رکھتا ہے جن دا دماغ جس چیز نو بہائی رکھتا ہے مرن تو بعد جداں وہ قبر کی اٹھی سی نا تے انہاں چیزاں نو ساڑھ مرے سی حیدری انہاں چیزاں نو ساڑھ مرے سی جداں قبر دے وچ اٹھی سی سرکار فرمائندے نے سے واسطے تلقین پڑھی ویندی ہے کہ اسما افہم سون تے سمجھ سمجھاندی تیرا پہلا امام علی دوسرا امام حسن تیسرا امام حسین یہ تلقین دسی ویندی ہے 14 دا نام لیا ویندا ہے سمجھ آندی پہ نا جی یہ تلقین دسی ویندی ہے موڈا ہلایا ویندا ہے سمجھ آ گیا جی فلاں بن فلاں سون تے سمجھ یہ تیرے وارث سے نہیں قبر ہے سرکار فرمائے ہیں جڑا ساڑھے نال محبت رکھدا ہے ساری زندگی علی علی کریندا ہے جدوں قبر چ اٹھی سی نا تے او سوال کرن لگ سین انہاں نے سوال تو پہلے آکھی کہ میرا رب خدا ہے میری کتاب قرآن مجید ہے میرا نبی میرا محمد مصطفیٰ ہے پہلا امام میرا علی ہے دوسرا حسن ہے تیسرا حسین ہے اس نے فرشتے ایک بینو آکسنا آؤ چلیے اے ابتدا تو پڑے ہو جائے حیدریہ خوشی کیتی کر ساری زندگی زبان تے او الفاظ جاری کر کہ جڑی قبر وچ لکنت نہ آوے تو علی علی کیتا کر ساری زندگی علی علی کرے سے تو قبر وچ علی علی کرے سے سمجھ آندی اس تو اٹھا لے نہیں پہچانیا سرکار واپس آ رہے ہیں جسے سفین تو رستے دے ویچ کھجیاں دا باغ آئی تے او دے ویچ ایک رومن دی آواز آئی مستور دے رومن دی آواز سنی سپاہیاں دے مولا او مائی ایک اندر رون دی باغ دے ویچ سرکار ونجن تا جوان پتر موئے ہویا ہے بہت مزو جو ہے جوان پتر موئے ہویا ہے کفن پوا کے تے سارا سامان گاڑھ بن کے بیٹھیے تے روندی بیٹھیے علی بادشاہ کو گئے سلام کیتا مائی جواب دیتا سرکار فرمایا مائی یہ تیرا پتر ہے جی اسیں میرا پتر ہے مولا نو جان دی نہیں یہ تیرا پتر ہے ہاں میرا پتر ہے انہوں دفنا میں آ جا نبی دا فرمان نہیں بندہ مر رہے جھپ دے دفنایو مہمان آ جاوے روٹی ٹائم نال دیو سمجھ جاندی پہ دی جوان ہو جاوے دی شادی جھپ دے کرو سرکار دا فرمان ہے جلدی دا فرمان ہے تے اس لیے تھوڑی نہیں دفنایا تھا کہ پتہ نہیں اللہ دا بندہ تو کتھوں دا وسدا میرا ایک مرشد ہے جدا نا علی نبی تعالی علی علی ذاکر آنکھنا نوٹ میرے جمیں ڈیوٹی ہو جائی لین دن جمیں کیا کران بس علی بادشاہ سرکار مسکرا پین مائی اے پیچھے سپاہی دروے کہہ دیں مائی نو میرے نال مودت ہے
میرے نال پیار رکھ دیے. اچھا تے پھر کہ جی یہ میں اٹھ والے پیسے دیتے ہیں کہ تو اپنا سارا سامان پوچھ کی کھلوتی ہاں میں وہدی ہاں اپنے سرکار علی ابن ابی طالب کروں. میرا مرشد اس لیے کوفہ دے وچ ہے سائیاں نو ون کے انہاں دے قدمہ سٹیساں تے انہاں نو آکھساں سائیں مہربانی کرو میں ضعیف ہاں یہ ٹائم نال چلا گیا ہے میری ضعیفی دا سہارا بنیا یا اگر انہاں بادشاہاں کرم چکیتا نا تے فوراً اٹھی پہنچے. علی بادشاہ مسکرا کے فرمائے مائی اتنا پد جو ادے کرے نہیں ہے کی پروگرام ہے. ہائے ہائے یہ پروگرام ہے میں پتہ لگ گیا ہوں سارے جا گئے کی پروگرام ہے پیا میں جگہ دے وہاں ضمیر مولا دی عزت دی قسم علی بادشاہ انج ویدے پہن او مائی تلیاں ٹیک دے اٹھیے اٹھ کے تے بیک کے پیا دی تو کون ہے علی جیسے دعوے کرنا تو کون ہے. علی بادشاہ مسکرا کے فرمایا مائی میں جگہ دے وہاں سرکار نے 2 رکعت پہلے نماز پڑھی. کیوں پڑھی ہے اسی بات مرشد سمجھیندہ بھی ہے ساڑھے منہ لالا پڑھی کا میں نے کچھ برادران آ جا کے کدائیں تسان رات علی مجلس سے یہ نہیں چاہ کے ہاتھ کھڑے کرو مغرب تے عشاء دی کہیں کرنے پڑھی. مغرب تے عشاء علی میں کہ میں اتنی سختی نہیں کرے نا جی تبھی میں نے جواب. اچھا تو پھر کیا ہے علی بادشاہ 2 رکعت نماز پڑھی 2 رکعت نماز پڑھ کے سرکار پیر دے انگوٹھے دی نوک لائیے دے کفن ہائے انگوٹھے دی نوک لائیے مولا دی قسم ہے اس اٹھ پچھیان اے جوان اٹھی آئی ہے نا اٹھ کے تے مولا دی زیارت کر کے فوراً قدمہ تے جھکے آئے قدمہ تے جھک کے تے ود اٹھ کے تے سلام کریں دا السلام علیکہ یا امیر المومنین محمد امیر میرا سلام ہوئے. وہ جدے خدا ہے موڑے دے ہاتھ رکھ کے فرمایا بتا خدا تیری ماں میں نو پہچانیا نہیں تو کیویں میں نو پہچان گیا ہے. سرکار دے پاس سے مسکرا کیا تھا میں کیویں نہ پہچانا جلے ملک الموت میرے کو آیا تو سنایا کیا روح حولے قبض کرے میں علی دا نوکر ہے حیدری علی دا نوکر ہے. تو میرا بھائی یہ اگر علی دا سڑامنا ہے تو علی دا سچا غلام بڑھنا ہے. کوشش تو کرنی چاہیے یار یہ تو کوشش ہی نہ کرے تھے اپنے آپ کو دنیا دے حوالے کر چھوڑے نہیں. یہ جڑی باڈی ہے یہ کہیں دی امانت ہے سمجھ آ یہ کوئی وارث ہے بھی اور اس باڈی کا نقصان نہ کر میرے کو پوچھیا بجنا ہے جڑا تو چل رہی ہے تیرا ساہ آ جا رہی ہے وارث سے جڑے پردہ ہے غیبت وچ بیٹھا رات بیٹھا رات بیٹھا آج تیاری 4 دی رات ہے نا 6 راتی دا مہمان رہے ہیں اکبر کا خدا دی قسم ہے سیدادیاں دا ہر کیوں ٹرنا کوئی سوکھا بیبیاں ضمیر بیبیاں یہ جیندیاں بیر نہیں آئیاں یہ معاملہ تے جیندیاں بیر نہیں آئیاں انہاں دے جنازے بیر آئے. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ اے کوئی دیر لگ دی ہے میں نے مولا دی قسم ہے اے جیندیاں بیر نہیں جنازے بہر آئیں انہاں دے جنازے بہر آئیں. سرکار رسول خدا دے غلام ہے کنہ تو ڈورا آنکھاں تو نبینا ہے. یہ جلے علی دی دھی محمل چاہیے نا محمل چاہیے تے بیبیاں دیر بھین بلند ہوئے نا یہ اپنے گھر جو سنتو ہوئے آئی چیخا مار کے اٹھیا آدھا علی دا کوئی پترے یا علی دی کا دھی ہے جیڑی اچھے وین کر کے پھروں دیئے دی بیوی سامنے آ کے موڑے تے ہاتھ رکھ کے دیئے اور تو تک کرنا تو ڈوراؤں بدل دی گاج نہ سن سکتا کی بن گیا تیرے نال تینوں کیویں پتہ لگ گیا ہو سکیا سمجھ نہیں پہ لگ دی کئی آدھی واہ حجابا ہائے او ساڈا پردہ خدا گواہ نے لگ میری آکھاں
تو بدل دی گا جی نہ سن سکدا تینو کیویں پتہ لگ گیا ہے جو علی دی دھی وطن پہ چھڑے دیے شریفاں دا آزاد والا گواہی نے علی بادشاہ دے اس پتر حسین بادشاہ 51 ہجری نو سرکار نے ام حبیبہ دے نال شادی کی طلحہ بن عبداللہ یہ تمیمیہ خاندان دا ہے سرکار نے فرمایا محمد انفیہ 51 ون کے طلحہ کروں میرے واسطے رشتہ مانگا کیونکہ محمد انفیہ ٹورن میں پتہ نہیں کیویں میرا دل بن گنیندا ہے کہہ لے بھی طلحہ تو ون کے نا رشتہ مانگا میرے واسطے ام حبیبہ لا جدا محمد انفیہ ٹورن نہ ہے عرب دا ہائی پیا ٹورن ون کے دروازے تے پہنچے طلحہ پہلے انتظار پیا کرتا ہے طلحہ بن عبداللہ پہلے انتظار پیا کرتا ہے تاریخ والے بندے جڑے بیٹھے ہو یہ پہلے انتظار پیا کرتا سرکار گین وہیں کے سلام کیتا یہ بسم اللہ کر کے لایا سائیں میں عالم خواب چلاتی ہم رسول خدا دی زیارت ہوئی انہوں نے فرمایا کہ میرا پتر آندا پیے محمد انفیہ تیرے کولوں تیری بیٹی کا رشتہ حسین واسطے منگن واسطے ام حبیبہ لا کہ اس نو خالی نہ بناویں طلحہ ون کی پہنچیا ہے اندر گیا ہے دھی دے کولوں بستر سے بیٹھی ہے فرمایا میری دھی بیر حسین دا قاصد ہے راتی عالم خواب رسول خدا نے میں فرمایا کہ یہ رشتے تو منع نہیں کرنا فرمایا بابا تیرے تے رسول خدا فرمایا میرے کولوں حسین دے زخمی پاسے والی ماں آئی میں نے آ کے جگایا ہے اس موڈا لا کے آگے میری نو پہ بننی ہے میں حبیبہ میں تینوں مبارک دی بنائیاں منع نہ کریں میرے حسین واسطے ہو گئی شادی یہ بی بی ام حبیبہ پہنچی 51-52 ہجری کی بات ہے شادی ہو گئی بی بی کی شادی ہوئی گھر تشریف لایا ہے سال یا 2 سال کے بعد اللہ نے اس نو دھی عطا کی تھی ام حبیبہ نو جس کا نام فاطمہ صغرا ہے فاطمہ صغرا جھولیے چائی حسین بادشاہ نے اطلاع ملی حسین مولا فرمایا آ تو گئی ہے پر یہ دکھ میں بھی کر رہی ہوں یہ عمر تھوڑی ہے دکھ ڈھیر ہے اللہ دی قسم ہے 2 سال یا 1 سال بعد بی بی ام حبیبہ دی طبیعت خراب ہوئی بی بی دا آخری ٹائم آیا اس لئے علی اکبر دی عمر آئی 10 سال علی اکبر بادشاہ بی بی نے سڑیا فرمایا میرا پتر میرے قریب آ علی اکبر نے فرمایا وائنہ فاطمہ صغرا نے چاہ کے لایا ان چاہ کے اپنے سینے تے سمایا نے سینے تے سما کے فرمایا مولا حسین میں ٹوری وینی ہاں میرا آخری ٹائم آئی ہے مولا فرمایا مانگ میرے کو کی منگنا ہی رجل نے تے رو کے فرمایا کچھ نہیں منگدی ہکا گل ہے کہ میرے بعد میری یہ دھی نہ روے میری یہ دھی نہ روے اللہ دی قسم ہے فرمایا اکبر میری اپنی بہن نال پیار رکھے میرا سونا بچڑا ہے یہ تیرے حصے دی بہن ہے بی بی دنیا تو ٹر گئی 4 سال بعد 56 ہجری دے وچ حسین بادشاہ نے شادی کی ہے بی بی رباب دے نال رباب سین جلے ڈولی گھارے چاہیے میری سین حویلی قدم رکھے میری سین دی جو نگاہ پی ہے نا یہ معصومہ سین مٹی تے بیٹھی زمین تے بیٹھا بیٹھا فرمایا میں مولا حسین یہ بچی کے لیے حسین فرمایا یہ میں غریب دی دھی ہے فرمایا مولا یہ تھوڑی دھی ہے نا تو میں نے دے چھوڑو
یہ پرورش میں کرے سان، اس کا سارا انتظام میرے ذمہ لا چھوڑو۔ حسین بادشاہ فرمایا رباب تیری لیے مولا دی قسم زوار، اتنی پرورش میری سین کی تھی، اتنا پیار صغرا نو دیتا سا، خدا گواہی نے یہ میری سین نو ماں یاد نہیں ہے، اتنا پیار دیتا صغرا نو بی بی رباب نے، اتنا بڑا پیار دیتا۔ اس بعد سرکار حسین بادشاہ وطن چھٹن لگا، غریب کربلا، اللہ دی قسم ہے دکھی وہاں تھے جائے، مظلوم کربلا تیاری کی تھی ہے نا، تے فرمایا عباس بی بیاں دا نا چا فرست چا پتہ کر ہر بی بی دا کون کون بہر نہیں آئی۔ عباس واپس بلن فرمایا حالی توری اصغر دی ماں نہیں، مولا اندر ہے نا ویکھن نا بی بی کہیں گے تالا بند کریں دی ہے وقت کھلے دی، موڑ بند کریں دی ہے وقت کھلے دی۔ مولا دی قسم ہے حسین بادشاہ نے قدم ہی رکھے تھے دیکھ کے فرمایا رباب تے جو نہیں آونا تو میں نے پہلے دسے میری بہنا کدی باہر محملن تے پھر سوار رجلونی تے اشارہ کر کے دیئے ہے مولا میں کینے باہر آواں اصغر یہاں دا لائی کریں صغرا انگل دے نالے پئی انہیں نال لائے کہ اشارہ کر کے آدھی ویکھو نا تسا نا ہی لسٹ چ نہیں لکھیا وقت ذمے جو میرے ہے پئی آج جو میں انہوں چھوڑ کے میں ٹراں متا آکھے چا آج میری سکی ماں ہو گیا میں نے انج چھوڑ کے تو نہ جاویا۔ مولا فرمایا رباب چابیاں میں نے دے تو میری کانڈ دا اولا بنا کے جا۔ مولا دی قسم ضمیر جدا حسین بادشاہ چابیاں لئینا تے بد صغرا دے سامنے آکھڑو تین فرمایا صغرا یہ چابیاں کہہ دیتی نہیں بی بی روندی کریے دے بھیا دی جیڑی بی بی بھی تالا مرے دی آئی نا چابیاں میں نے دین دی رہی ہے۔ ساریاں بیبیاں دربارے پوچھیا سے اے فلاں بی بی دی چابی اے فلاں دی چابی اے فلاں دی چابی آخر تے مظلوم کربلا اشارہ کی تے رباب گزر ون رباب سین گزریے حسین ہاتھ تے چابی رکھ کے فرمایا ایک چابی بابا ہی دین دائی واہ بھائی واہ بھائی واہ امیر بن کے نہ رو غریب بن کے رو۔ میں نے مولا دی قسم ہے یہ چابی تے نگاہ پئی ہے سنا تے ویکھ کے آدھی بھاویں تا میری ماں رباب ہی ڈر گئی میں بھاویں تا میری ماں رباب ہی ڈر گئی ہے آج میری سکی ماں ہو گیا میں نے انہیں چھوڑ کے نہ جاوے ہاں بس شریف اندازادار اے صرف تھوڑا جیا رسلہ ہائی خلاصہ حسین بادشاہ تیاری کی تھی لسٹ تیار ہوئی مولا حسین بادشاہ 7 بدے کیتے نے کتنے 7 بدے آخری رات 7 بدے حسین کیتے نے پہلے آیا نانے دی قبر نانے دی قبر نو ہاں دے نال لا کے کہتا نانا میرا چھپی سلام ہوئی نانا میں ٹورے آوے نانا میں تیرا وہ پترا جن موڑیاں تے کیا کہ انہاں مسلمانوں نو بھی کہنا ہوتے آدھاؤں پہچان کر لو اے میرا غریب پترے پیا وعدے دے بعد ٹردا ماں زہرا دی قبر تے کھلوتا نہیں نال سام پیا ہے جی پتر ماما دے کول سمدھن سام کے نہ تے رو کے پیادا اماں میں تیرے ویک اماں میں تیرا غریب پترا اماں میں تیرا گھوڑیاں دے سمت لے آون والا پترا اماں میرا چھیکڑی سلام ہوئی اماں میرا چھیکڑی سلام ہوئی مولا دی قسم ہے اس نے رج رنی قبر پھٹی تے آواز آئی ہے او میرا پھجدے گھوڑے تو لہن والا بچڑا او میرا 13 ضربہ نال کس ونجن والا بچڑا میرا بھی سلام ہوئی میرا بچڑا جتھے تو ویسے میں تیرے نال ویسا مولا دی قسم مولانا ذیشان حیدر دا یہ جملہ ہے پیا ہو پر میں دے انتائی تدامی دی دیگرے لے آواز آن دے آئی ہائے او میرا غریب بچڑا آئے او میرا اللہ راسی بچڑا ذیشان حیدر جوادی دے جملے کدی شام دے بازارہ جو ویڑا دیان کدی مسلم دی لاش تے ویڑا دیان بی بی فرمایا جتھے تو ویسے میں تیرے نال ویسا جتھے تیرا وطن میرا ہوا وطن ہے پیا وقت ٹر دو یا لگایا ہی کتھے آیا ہے حسن برا دی قبر دے حسن دی قبر دے آ بیٹھا دوئے ہاتھ رکھ کے آدھا ہے او امیر برا غریب برا دا سلام ہوئی
امیر بھیرا غریب بھیرا دا سلام ہوئی، میں وطن پیا چھڑے نا میرا چھیکڑی سلام ہو، قبر حال گئی ہے۔ فرمایا کیوں؟ فرمایا تیرے قاتل منگ دن بیعت میں تھوں اج نان کے شہر بھی جا تیرا کفن غلابی نہیں بھولیا بھامیں گزرن یارہ سال، تیری قبر تے آسی میری دھی سغرا اماں ام البنین دا نالے، اماں ام البنین دے نالے اندہ قاسم وانگ خیال رکھے میرا وطن تے بلون محالے۔ ادریہ بیدہ ہے چوتھا بیدہ کیتا ہے کہندے نال، چوتھا بیدہ کیتا ہے محمد انفیہ دے نال۔ سر جامعے میں مولا دی قسم محمد انفیہ بیرا دے کولو کیا ہے محمد انفیہ میرا چھیکڑی سلام، محمد انفیہ دے ٹوریا جو وینا ہے کمینت لا چاہ کیڑی؟ فرمایا توں جو ٹوریا وینا ہے اے دس او برکہ کیوں پائی کھلوتی ہے؟ فرمایا جے اگر عالیہ میرے نال نہ ہوئے نا میرا مشن مکمل نہیں ہوتا۔ اے دے بعد پنجواں ویدہ کہندے نال کیتا، پنجواں ویدہ کیتا ہے سو مدینے آلے، مدینے آلے لوگن ساڑھ کے در مدینے آلے ہوں میرا چھیکڑی سلام ہوئے، میں ٹوریا وینا، میں اپنی مجاور بھی چھوڑی وینا جیڑی لانے دی قبر تے آتے چراغ بلے سی میری دھی دی پارتوں نے میں مولا دی قسم ہے۔ بس دے بعد چھواں ویدہ کیتا سنانی ام سلمہ دینا، اے میں رات یوں بی بی دا ذکر کیتا ہے ناواں ہے چھواں ویدہ کیتا بی بی ام سلمہ دینال نانی نالا آ بیٹھا ہے نانی میرا چھیکڑی سلام، نانی میں ٹوریا بینا بی بی حجرونی کرو کہ فرمایا بچڑا میں نے تیرے نانے دسے آئی جدہ حسین وطن چھوڑیا نا وطن سجیندہ واپس نہیں بنا، میں نے یہ مٹی دے ویچے کہ شیشی دے ویچے کہ مٹی دیتی ہے تے انہاں فرمایا ہائی جدہ اس دا رنگ خون جی تبدیل ہو جاوے نا سمجھے حسین ماریا۔ چھیکڑی سلام کیتا، چھیکڑی سلام کر کے اور میں نے ایمان نال دسو پہلا ویدہ کہندے نال نانے نال، دعا ماں زہرا نال، تریہ حسن بھرا نال، چوتھا محمد انفیہ نال، پنجواں ویدہ مدینے آنے نال، چھواں ویدہ نانی ام سلمہ نال، ستواں ویدہ کہندے نال کیتا اپنی غریب دھی دے نال کیتا جنی عمر تھوڑی آئی دکھ ڈیرائن، جنی عمر 7 سال آئی وال سفید ہو گیا، دیدے کولا بیٹھا ہے رو رو کے فرمایا بجڑا میرا سلام ہوئی، فرمایا بابا تو ٹریا ہوئے نائے منت لا میرے کلو چاچا ٹکائی ہوئے، رجل نے غریب رو کے فرمایا چاچا بھی تیرا میرے نال پیا ویندہ ہے، اکبر بھیرا ٹکائی وانجو ہوئی میرے نال پیا ویندہ ہے، قاسم بھیرا نو ٹکائی وانجو ہو بھی نال پیا ویندہ ہے، اممہ زینب نو ٹکائی وانجو ہو بھی نال پی ویندی ہے، میں نو مولا دی قسم بی بی پوچھ دی رہی ہے حسین فرمیندے رہن میرے نال پی ویندے، رجل نے رو کے فرمایا بابا منت لا و سکینہ نو میرے کلو ٹکائی وانجو میری بہن میرے کلو راسی جڑے ڈنگ زندگی دے نسل ہوئے بہنہ رلے گزار چھڑے سائے، حسین رجل نے رو کے فرمایا بچڑا ہر کہنو مل لائے، سکینہ نو گالا کے مل لائے بھی یا کوئی ولی نہ ولی، سکینہ کوئی نہیں ہو بلڑا اس شام دے قبرستان ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، شرما کے نہ رہو میں مولا دی قسم فرمایا سکینہ نو رج کے مل لائے بیا کوئی ولی نہ ولی اس کوئی نہیں ہو ولنا، اللہ گواہی نے حسین دی آواز آتی ہے غازی لسٹ دے مطابق بیبیاں نو معاملہ دے سوار کرا، اللہ گواہی نے جدا سوار ہوان دا نائے عباس دی آواز آتی ہے مولا سارے سوار ہو گئے، بیک تو صحیح کوئی رہے نہیں گیا جے غازی ونجے ایک ایک معامل دے کولو واپس والے آتے روندو یا غازی آکھلو تے سیدہ دے روندہ کیوں ہے آدھا مولا روما نہیں تکی کرا جائے نہیں بجنا ہو موری معامل دے سوارے، حسین دی آواز آندی ہے نہ میں لا سکنا نہ تو لا سکنا ہے، آ تو میں نو پر جا میں تینو پر جاوا، اللہ گواہی نے دعا پھراوا دے وین بلاندو ہے نہ جیوے جو
مامل جلیلی دی بیٹھی آئی اکل مار کیا دیا اما فضا خیر دے کیوں میرے بھرا پہلی منزل دے پیرو دن آواز آئیے تو اے بھرا گن لگے کلوتے جو سگرا مامل سوار ہو گئی ہے اور لہاں وڑا لگوئی نہیں ہے بی بی دی آواز آئیے سٹو میرا اکبر کہنے گیا ہے اس سے دے حصے جی بھائنے اسے نو آکھو اے نو مامل تو لاوے جدا اکبر نو حکم ملے مولا دی قسم اکبر کچاوے دے گولا کھلائے کچاوے جا ہاتھ پاکے اکبر بولے نہیں رونا شروع کی تازہ مامل جو بیٹھی جاتے آدھے کہنو آئے یا میرا غریب ویرنا میں تیری برات نال وجنا ہے اکبر آدھا تے نال نہیں وجنا اللہ وقت بھی محمل دے بہن دی انتظار نہیں کیتی محمل تو لتھی ہے براد بازو پکڑ کے رو رو کے پیا دیے ایک دفعہ میرے نالا اللہ جانے توڑا اتھے کی ہو جیا قانون شادیاں دا مینو مولا دی قسم دیاں نو کفن کون دین دین پہ کے دین دین مولا گواہی نے اتھو دے قانون دا نہیں پتا دیاں نو کفن ہر کوئی ساڑے علاقے جے پہ کے دین دین اکبر دی باپ پھد کے وکرہ لے گئی ہے اکبر دے موڑے علی ابالا لئی ہے رو رو کے پیا دیا اکبر تسا ٹورے ویندے اور ملت لائی بطور کفن مینو دے جا اور تسا چور وجنا ہے میں مار وجنا ہے چلو یہ کفن دی جات میرے گلو راسیا برادی باپ دیئے سارا کافلہ بیتا بھی آئے اندر لے آئیے برانو اندر کھلار کے چادر دینال زمین صاف کی دیئے سے براد آئیدو دامن پکڑیں دی رہی ہے دامن قابو کر کے رو رو کے پیا دیئے جے نیکھن ویندہ اتلا پر بدی چم کے وکا ماتم کر تیرے مذہب جیلے بدی چم کے وکا دنی بھیزا اے تلیاں سمیل مولا دی قسم یا یکدم اچانک رسول روزہ حلی آئے محمد جی جناب عالیہ حضر مار کے فرمایا حسین خیر کوئی نہیں میرے اکبر دا پتہ کر یہ اندر آلن کیری حالت بھین بھی رائے گوئی دے گالج بائی بائی غش کی تو یعنی تلیاں ملیاں فاقہ ہویا ہے حسین دین اچایا ہے دین تسلی دے کے رو رو کے پیا دیر مہینوں قسم مادی ہے وہ چادر دی جدا اکبر نو پر نیسا آدم کو گھن کے مادم مہینوں قسم مادی ہے وہ چادر دی جدا اکبر نو پر نیسا آدم تو گھن کے ہے وہ نانے دوڑی بول داوتیاں کو بول ویسا جدا کربل وچ ایندی جج چڑسی تینوں معجز نال وی کیسا دل بھین برا تمہیں مل بازو پیچھے ہاتھ برچھی وچ رحمان اللہ کریم اللہ عبادت قبول فرما کریم اللہ رحمان اللہ حاضرین دا ٹورا قبول فرما میرا مالک میرا خالق سائے محنت قبول فرما وانیان جتنے بھی ظلمات مل کے اس مشن نو سو آئے ہیں کریم اللہ رحمان اللہ ہر دے ہوا جے شریعت پورے ہر دے رزق جو وسعت فرما جتنی جھولیاں بے اولاد ہیں اولاد مدینہ تاں جو بیمار ہیں نصیحت کامل و عادلہ تاں میرا اللہ جو تنگستی دور فرما کریم اللہ رحمان اللہ مومنہ مخصوص مریض ہے ظہیر مریض ہے صحت کامل و عاجلہ تاں محمد و اہل بیت محمد عزت نوازتا میری بچی مریض ہے صحت کلیہ تاں
امام زمانہ دے دشمنن نیستو نابود وارث حقیقی دا جاؤ سائیں دے صدقے ساری دعا قبول فرما اللہم صلی علی محمد و علی محمد و عجل